ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني फिर से सुने गौर से ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني إلا أماني وإن هم إلا يظنون يظنون وإن هم إلا يظنون فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا ليشتروا به फिर से पढ़ें ثم يقولون फिर से पढ़ें एक आवाज में ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم अब देखें ऐदी दाल के नीचे क्या है और आगे क्या है या किस तरह पढ़ेंगे ऐदीहिम नहीं पढ़ेंगे ठीक है फवैलुल लहुम मिम्मा कतबत ऐदीहिम وويل لهم مما يكسبون फिर से वै नहीं है ववैलुल लहुम وويل لهم مما يكسبون وويل لهم مما يكسبون وويل لهم مما يكسبون وويل لهم مما
यक्सिबून